زبت نبهراو برست بزول مرح حساب هلونا حزب تግራይ ንምሕላው ዝዓለመ ነበርቲ ከተማ ዕዳጋ ሐሙስ ወረዳ ሱብሓ ሳዕስዕን አካላት አመራርሓን ዝተረኸውሉ ህዝባዊ መድረኽ ተሳሊጡ ዋና መሓዳር ዞባ ምብራቕ ትግራይ ኣይተፍስሕ ሃይላይ ኣብዚ ሓለፉ 3 ዓመታት በጀትን ሕክምናዊ ናውትታትን እናተኸልኸልና መሬት ትግራይ ተወሪሩ ተመዛበልቲ ኣብ ቅዳድ ኬንዳ እናነበሩን ምእንተ ሰላም ዝተፈላለዩ አማራጽታት እናኣለሽና ተጸሚምና ጸንሕና ኢና እዚ ከም ፍርሑ ተቆፂሩ ጸላኢ ኣብ ልዕሊ ህዝብ ትግራይ ዝተፈላለዩ ሽርሕታት እናፈጸመ ጸኒሑ ኢሎም መንግስት ትግራይ ካብ ህዝብ ሓዊኡ ዝፍጽሞ ዋላ ሓደ ነገር የለን ዝበሉ ኣይተፍስሕ ሃይላይ ስርዓት ብልጽግና ደመኛ ህዝብ ትግራይ ስለ ዝኾነ ምስኡ ሓቢርኻ መንባር ሙሉእ ብሙሉእ ኣብቂዑ ብማል ኣብዚ ዝግበር መኸተ ድማ ካብ ጃሱስ ነፃ ዝኾነ ጽኑዕ ደጀን ከም ዘድሊ ሓቢሮም እዚ ምስኻዕ ድማ ምስ ኩሎም ጎረባብቲ ኣሓት ህዝብታት ሰላም ምፍጣር ኣገዳሲ ከም ዝኾነ ኣስሚሮምሉ ካፍቶም ብልጽግና ዝበሃሉ ሰዋና ንላዕሊ ዝበልጸጉ ነዲኦም ንሓፍቶም ዋናነት ከዓ ናይ ዘለዓለም ርስተ ጉልቶም ዝኾነ ትግራይ ንኸጥፉ በዚ ደረጃ ዝሓስቡኒው እዮም ንሱ ትውሽጥና ነፅር ዝበልኩም ወይ ትስራሕ ማለት ኣዲስ ኣበባ ዘሎ ሃታፊ ብዛዕባ ዕዳጋ ሐሙስ ካብ ዕዳጋ ሐሙስ ምግቢ እንተዘይረኸዩ ብዛዕባ ዕዳጋ ሐሙስ ኣይውጋዕ ብዛዕባ መዘውለ ይውጋዕ ብዛዕባ መስሕለ ይውጋዕ ስለዚ ውሽጥና ነፅሪ ኣብ ምንታይ ደው ኢልና ኣብ ረብሓ ህዝቢ ትግራይ ንረብሓ ህዝቢ ትግራይ ዝኾነ ይኹን ዝጎድእ ዕድሚኡ ደረጃ ትምህርቱ መጠን ሃፍቱ ብዘይገድስ በቃ ይጠቅም ተሳተፍቲ ህዝባዊ መድረኽ በወገኖም ጨፍጫፍ ስርዓት ብልጽግና ንህዝብ ትግራይ በመጽናት ካብ መሰረታዊ ግልጋሎታት ከም ዝነጸሎ በመዝኻር ህዝብን ከይጠፍእ ዓርሱ ካብ ስርዓት ንምክልኻል ድሉው ምዃኑ ገሊጾም መራሕትና እናበልና ንኣምኖም ዝነበርና ውልቀ ሰባት ህዝብ ትግራይ ኣብ ጸጋም ኩነታት እናሃለዎም ምስቲ ጨፍጫፍ ስርዓት ብምዃን ክሒዶምና እዮም ዝበሉ እዞም ተሳተፍቲ ኣብ አዲስ አበባ ኮይንካ ትግራይ ስለ ዘይምራሕ ኣደብ ክገብሩ ይግባእ ኢሎም ጅግንነት ህዝብ ትግራይ ከበሳብሱን ከጥፉን ምስቲ ስርዓት ኮይኖም ዝሰርሑ ዘለዉ ተጋሩውን ካብ ተግባሮም ክቆጠቡ ኣተሓሳሲቦም ከተማ ዕዳጋ ሐሙስ ገፈፍና ያካል የብልና በሰላማዊ መንገድ ሽካዕ ህዝብ ህዝብና ምስ መንእሰይና ነእምን ኣለና ክጋረል ድየም ይጋረሊ ተፈልይሎ ካምኒ ድየም ያምኑሊ ናይ ባዕሉ ዕድል ኣሎ ናይ ባዕሉ ዕጻሎ ባዕሊ ልምልሰሉ ኣዲስ ኣበባ ኮንካ ትግራይ ግን ኣይምራሕን ስለዚ ስለዝኾነ ኣነ መራርሓና ዘለኹም بسرونا كفتنا زلنا نايب عالتناون تتفتشوا عاوزتنا زل فتش تفتش لتقرأي واقع دقاي قبران نايب علي حتى تلين بحتى حتى الخير سلام أو سلف تغيروا علني تمالي لأنا كعالم كنت كاب تقرأي لي كنت لتفردنا فردي موجين حركاينس يقرتا تجيغناكم لنا حدقنا انتينا يوم لي حرقنا مخان وسلن فلت هزون لي يمحرنا سلال هونسي هزون كم من توليدنا نحناس إيدنا هنا كن حرادي كن رشاني أي قبائي وحلو اللي هون مرارحة مريحكم نحناون أبغني مرحتنا خاينا إننا نولي من قدي أي مسي عند بصلاتنا أبي لحظهم محاوريهم سلذي تمت الرشا إذي قليسة كحتى لخلقن سلاعي كنوقع أنت خوينا حنقو فايلنا تأكلنا حنت مسمر كوينا هذا تقراي كنك ألس أنت خوينا هذا تقراي هذي سيلك بمقنان بحد حد حصوت سأحلنا يديهم سيرهم زهود السمات تختيلنا أين خيد نبعنا سرح زين سرح يخيد السم نحن كوي يلنا نسم كوز خود سيزبل ستالي يخيد صحنقو بمتجو خطيئي تاخويني يخيدو ديار ليس لازم تعدي حفيرهم اللسي صحنقو نوزي منهم صلاتنا ونوشت يوم زلوا حزون نحنا نعم مجمريا تعطيفنا نحنا ولا صحنقو بالعلم بسماين رمز تزمس مجم كاوز تقرأ كاوز وسي هذا منهم زملت أنا قريلن عدقة نحنا سلطة قدنا يكوننا نوز كفيلنا لنا منهم يكونن عديلن دحرك تغميت أنا صحنقو تقليمسا أيمسا أنا دلوا يا كل جزء صلاتنا حفر تخوينهم حدا تخوينا عنا عوشتنا حرخروخ نتحزي اللي حدا عبدها حمسي هلو نحن عشوخ تخوينا قشتاتنا قطناتاتنا عشوخ تخوينا تقريبنا يوم صلاة أي هدم قبل ولا يخيد حدر تشكمنا أنا متنا خمسة تكلنا تايبل تباندرنا دلوا تسانوتنا له مسرعكم كتموا له حدا كتموا سيكم تهايلنا هنا جنس أجمعات بزحلوت أجمعات زيكا كفتح له بدرجيو
كنا خرف يبلنا ببجزيو كفتحيو تصفي نقرط أحزي أهلاوانا هذا تجراي إنا خنزارب زقبنا أتا تساتفتت مدرخ كاب حز جميرو تجراي تقراريسان حزبات بتاعتينون هاللوم نحنا كم حزبي سوقلنا إن عزولو قداي يلن بمال زلت أجم ببدرجو إنك فتح زملكتهم أكلات بتخرج كسر حلوم ساوعي تقريبهم